اليا بلاك الله بناس يستلذون النفاق، احذر ترافقهم وخلك من معرفتهم سموح. ترى النفاق اليا كثر يحط في الناس انشقاق، واقطع حبال المعرفة لا صار ما فيهم نصوح. واليا بلشت بجاهل ينعش على كثر الخناق، جاهل بلا حكمة يحط الملح من فوق الجروح. صبرك بحكمة والصبر يبث فيها الاحتراق، اصبر وطلق رفقة الأنذال تطليقة طموح. ناس تشابه للهكرز وللمواثيق اختراق، نار وحطب وقدور في ذم الملا دايم تفوح. والناس مثل الناس والأفكار ما فيها اتفاق، ولا كل غيم بالمطر ينبي ولو برقه يلوح. ومن ابتكار الكارتيزون وانتج علاج الاختناق، وربك هو اللي في البحر مجري سفينة قوم نوح. والحنظلة فيها المرارة والعسل حلو المذاق، وياك وياني على الأنذال بأسرارك تبوح. ومن الشرارة مشكلة تصير واسعة النطاق، وترى التميز والجزالة من مهارات النجوح. ومن لا يداري خاطرك لا تلتفت له باشتياق، قل له هلا يا مرحبا واصبر يا لين انه يروح. واحذر تحمل صاحبك حمل ثقيل ما يطاق، واليا نصيته للغرض اياك لا تصبح لحوح.